ٺيڪ آ، اڄ پاڻ پڙهون ٿا سبق ٻيو. ڪهڙو سبق؟ ٻيو سبق. سبق ۾ آواز ڪيترا آهن؟ ڪيئن ڪبو آهي اهو اسان ڪل پڙهي به آيا آهيون. س، ب، ڪ. هڪڙو آواز آهي س، سين تي زبر لڳي، هي الف زبر ا جو آواز اسان پڙهي آياسين، ٺيڪ آهي. س بي بدڪ تي آ زبر لڳي، ب ڪاف قلم تي پيش لڳو، ڪ، سبق، ٺيڪ آهي. ٻيو، ٻي، زير، او. هن ۾ اسان پڙهيوسين الف زير ي، الف زير ي، بي زير ب، بي زير ب، پڙهيو، ٺيڪ آ. ته هي ٻي ٻڪري آهي، ٻي ٻڪري کي زير لڳي، ٻي زير ٻ، هڪڙو آواز هي ٿي ويو ٻ، ٺيڪ آ. ٻيو آواز آهي ي، هي ي يڪو آهي، ي واو، يو، او. هن ۾ اسان پڙهيوسين الف واو او، الف واو او، بي واو بو، بي واو بو. اهڙي نموني اسين آخر ۾ ي يڪو هو، ي سان گڏ جڏهن واو لڳو تڏهن ڪهڙو آواز آيو پئي؟ ي واو يو. ته هي آواز آهي يو جو. ي وا جو ٻيو سبق ٻيو. اڄ هي جيڪي آواز آهن هي سڀ آواز اسان جا الف مد آ جا آواز آهن، الف جا آواز آهن سڀ، ٺيڪ آهي. هي اسان الف مد آ هي اسان پڙهيوسين، الف مد آ، آ جو آواز، ٺيڪ آهي. آ ۾ اسان وات کي ويڪرو ڪندا آهيون، آ، ٺيڪ آهي. جي نون سان گڏ الف لڳو، نا، ٺيڪ آهي. اهڙي نموني پي پڳ، پي پڳ سان گڏ وا الف لڳو، پا، واو سان گڏ الف لڳو، وا، ٺيڪ آهي. ته اهڙي نموني اڄ اسان الف جو آواز پڙهنداسين هن سبق ۾، ٺيڪ آهي. ته شروع ڪيون ٿا. هي آهي الف مد آ، نون الف نا، لفظ ٿي ويو آ نا، آنا، ٺيڪ آهي. هن ۾ هڪڙو آواز اچي ويو هي آ، الف مد آ جو آواز، ٻيو آواز آيو نا جو آواز، آنا، هي لفظ ٿي ويو آنا. هيء زير هي، هي، هي اسان لفظ پڙهيوسين، هن ۾ هي آواز پڙهيوسين، الف ي زير اي، بي زير بي، ٻي زير بي، ڀي زير ڀي. انهي ۾ آخر ۾ هي هرڻي هئي جيڪو هي سان گڏ هي يڪو لڳو ۽ زبر لڳي هيء زير هي پڙهيو ته اهو آواز آهي هيء زير هي. اسان ان کي ٽيون ڏينهن به سبق ۾ پڙهيو پر هن ۾ هيء زير هي هتي مٿي همزو زبر ا، هيء، هيء جو آواز هو پر هن ۾ هيء ا جو آواز آهي ڪونه، ٺيڪ آهي، هن کي اسان ڪونه لکنداسين، خالي هي جو آواز آهي. هيء زير هي، اهو هڪڙو ئي آواز آهي، بس هڪڙو ئي آواز آهي، هي. آ نا، الف مد آ، نون الف نا، آ نا. الف، الف مد آ، هي زير ه، نون زير ن، آهن. هاڻ ڏس هي زير هي جو آواز اسان هن ۾ پڙهيوسين، الف زير هي ۾، الف زير هي، بي زير ب، بي زير ب، ڀي زير ڀ. هن ۾ اسان آخر ۾ هي زير هي به پڙهيوسين، نون نت به پڙهيوسين، نون زير ن، ٺيڪ آ. آهن ته هن ۾ هڪڙو آ جو آواز جيڪو الف مد آ ۾، ٻيو هي زير هي، هي جو آواز، ٽيون آهي نون زير ن، ن جو آواز. هن ۾ آهن ٽي آواز، آ، هي، ن. آ، ه، ن. گهڻا آواز آهن؟ ٽي آواز آهن. اهڙي نموني پوء اسان. روان ۾ پڙهنداسين. آنا، هي، آلا، آهن. پوء وري تي الف تا، واو الف وا، تي سان گڏ الف لڳو پا، واو سان گڏ الف لڳو وا، پا وا. ٺيڪ آ، ته هن جا گهڻا آواز ٿي ويا؟ ٻه آواز.